سيٺ نڀاڳي هت چيو هو اچڻ جو. هي اڃا ڪين پڳو آ. الاء نڀاڳو منهنجي ترڪٽ کي سمجهي ويو آهي ته به خبر ڪينهي. ورڳو وڃان گهرين، اوير ٿي ٿئي. هي ڪٿ مو مصري پهچي نه وڃي. اي باهه لڳي سيٺ کي وڃي مو مري. ڪانڀو. اي ڪجهڙ ٿو چئين ربو. هائو ٻيلي ڪانڀو. الله ڪري هر اميد راڻي جي پوري تي. اي هائو ٻيلي هائو. اي مڙس آهي چانسي. اي ويندو ڦٻي. هائو نبو. اي پان به هن سان گڏ هونداسين. اي توهه کي ڪين سڻايوس ڪه. اي مون کي ته سڄي ڳالهه سمجهائي آهيس. ته پوء بس، مک به چيو اٿس. اي سنگت مٿان سر به حاضر آهي. اي هاوڙي سنگت، اي راڻي جهڙي ماڻهوء تان ته سر گهور وڃي. اي هائو، اي ٻيو نه ته وري. ان ويچاري ڀوري جو مسئلو حل ڪين ٿو ٿئي. بس رڳو راڻو پنڊ جي ڪم کان واندو ٿئي، پوء ان ڀوري واري ڪم کي به ڏسبو. هائو ٻيلي، هن ڀيري ان غريب ڀوري جي. ٺاهي ٺاهي مدد ڪنداسين. اي هائو، اي ويچاري ڏاڍو لوڙيو آ ربو. هائو ٻيو نه ته. اي وقت آيو ته انهيء ڳالهه کي به ڏسبو، پر تون پان واري ڪم کي ته ڏس. جي ٻيلي اوير ڪئي نه ته مزو ڪين نه ٿيندو. اي هائو ڪانڀو، چڱو جو يادگيري ڏياري. ڏسان ٿو ڪم کي. اي جلدي ڪري اچجانء ربو. اي هائو هائو، وڃان ٿو وڃان. اي ٻيو ڪڄاڙو ڪيان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.